تیریاں جیپاں۔ خالی کر ݙیسن، کیونکہ سرائیکی جھمر لاوݨ والے بھائیاں کوں کوئی دقت پیش نہ آوے۔ مہربانی کریسو سر۔ ادھر آ جائیں تھوڑا۔ جناب شیر علی دوست سارے اتھے موجود ہن، عمر ہال توں، انہاں کوں اساں پنڈال وچ ویلکم آہدوں۔ آپ ادھر چلے جائیں، اس سائیڈ پہ، اس سائیڈ پہ۔ اور گرلز سائیڈ کو کائنڈلی خالی کر دیا جائے تاکہ گرلز کو بیٹھنے میں کوئی مسئلہ پیدا نہ ہو۔ اس سائیڈ پہ آ جاؤ کچھ بھائی، آپ ادھر آ جائیں، یہ گرلز پورشن ہے، اس سائیڈ پہ آ جاؤ۔ ٹھیک ہے میم، ایندے اندر ٻیا کوئی نہ آوے یار، بڑا وہ بندے آ ڳئے۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے یار۔ میرا گانا لڳا پیا، وہ گانا۔ دوستو، اے گرلز والی سائیڈ توں ہٹ ویسو، مہربانی کرو یار۔ گرلز والی سائیڈ برائے مہربانی خالی کر دیں یار، آپ کی مہربانی ہوگی۔ تساں اپݨے پاس ہماری یہ جو بہنیں کھڑی ہوئی ہیں، ان کو بیٹھنے کا موقع ملے گا، آپ کائنڈلی یہ جگہ خالی کر دیں۔ یار، اے جا چھوڑ ݙیو بھائی جان۔ ہیلو بھائی جان، مہربانی کرو یار، اُݙوں آ ون٘ڄو یار۔ سٹیج توں چھوڑ ݙیو، سٹیج دے پچھوں ہٹ ون٘ڄو۔ لالا، مہربانی کرو یار۔ شکریہ یار۔ گانا لاؤ سئیں، گانا لاؤ۔ اور ہمیں یہاں ابھی یونیورسٹی آف لاہور کے چیئرمین اور جنرل سیکرٹری صاحب نے جوائن کیا ہے، ناصر اللہ لاشاری صاحب، چیئرمین یونیورسٹی آف لاہور، اور جنرل سیکرٹری رمضان کھیڑو صاحب نے ہمیں یہاں پنڈال میں، ہم ان کو ویلکم کہتے ہیں۔ یونیورسٹی آف لاہور کے چیئرمین اور جنرل سیکرٹری کو پنڈال میں ویلکم کہتے ہیں جی۔ ایک ساتھ کھڑو، آگے پیچھے۔ شاہ زیب، تھوڑا پچھے تھی آ۔ میکوں ایہو تاں ݙسا، کیویں توڑ تھیسی اوئے، میکوں ایہو تاں ݙسا۔ میکوں ایہو تاں ݙسا، کیویں توڑ تھیسی اوئے، میکوں ایہو تاں ݙسا، کیویں توڑ تھیسی۔ تیݙی شہر دی رہائش، میں ہاں روہی دا واسی۔ او تیݙی شہر دی رہائش، میں ہاں روہی دا واسی۔ میکوں ایہو تاں ݙسا، کیویں توڑ تھیسی اوئے، میکوں ایہو جیویں لالا توں۔ کیویں توڑ تھیسی، تیݙی شہر دی رہائش، میں ہاں روہی دا واسی۔ او تیݙی شہر دی رہائش، میں ہاں روہی دا واسی۔ میکوں ایہو تاں ݙسا، کیویں توڑ تھیسی اوئے، میکوں ایہو تاں ݙسا۔ تیݙا محل تے ماڑیاں، ساݙا جھوپڑ تے جھڳیاں، تیݙا محل تے ماڑیاں۔ تیݙا محل تے ماڑیاں، ساݙا جھوپڑ تے جھڳیاں، تیݙے کولر ٹھنڈے پاݨی، ساݙا جیڑھا تے ݙُکھیاں۔ تھوڑا جیہا سر۔ کولر ٹھنڈے پاݨی، ساݙا جیڑھا تے ݙُکھیاں۔ تیݙی شہر دی رہائش، میں ہاں روہی دا واسی۔ او تیݙی شہر دی رہائش، میں ہاں روہی دا واسی۔ میکوں ایہو تاں ݙسا، کیویں توڑ تھیسی، او میکوں ایہو تاں